إذا سجى ما ودعك ربك وما قلى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى ووجدك سبحان الله. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى سبحان الله. ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله अब मैं अपने दूसरे यानी आखिरी मेहमान को या तकरीब दावत देता हूँ। अलकारी अलमुकरी अद्दुक्तूर अल-उस्ताद फ़ज़ीलतुश शेख अहमद कामिल अश-शरबैनी हफ़िज़हुल्लाह तआला।